አርስተ ዜና ስራሕቲ ብፅወ ቅዱስ አቡነ ጳውሎስ ተሰኒዶም ካብ ወለዶ ናብ ወለዶ ክሰጋገሩ ክስራሕ ከም ዝግባእ ተገሊጹ። ኣብ ምምሕዳር ከተማ ዓዲ ጉድም 21 ሚልዮን ብር ወፃእ ብምግባር ናይ ሓባር ኣብያት ዕዩ ንምስራሕ ሰረት እነኹርና ተቐሚጡ። ካብ ወፃኢ ማእኸል ምክልኻልን ምቁፃርን ሕማማት ኣሜሪካ ኣብቲ ሃገር ክሳብ 10 ጥቅምቲ 2020 ኣቆፃፅር ኣውሮፓውያን 218,000 ዝኣኽሉ ሰባት ብሰንኪ ለበዳ ቫይረስ ኮረና ህይወቶም ክስእኑ ከም ዝኽእሉ ተንብዩ። ሰዓት 10 መስከረም 2013 ዓ.ም እናሃብልና ዝኸበርኩም ተመልከትና ንሰዓት ዝተዋደዱ ዜናታት ነው። ምዜናታ ሰለሞን ገብሩ ብምልክት ቋንቋ መሰረት ገብረ እግዚአብሔር ምሳኸትኩም ኣለና። ስራሕቲ ብፅወ ቅዱስ አቡነ ጳውሎስ ተሰኒዶም ካብ ወለዶ ናብ ወለዶ ክሰጋገሩ ክስራሕ ከም ዝግባእ ተገሊጹ። ኣብ ኦርቶዶክሳዊ ተዋህዶ ኢትዮጵያ ቤተ ክርስትያን ኢትዮጵያ ማሕበር ምሩቃነ ነገረ መለኮት ትግራይ ምስ ሃገረ ስብከት ዞባ ማእኸል ትግራይ ብምትሕብባር ዝኽረኣበው ብዝብል መሪ ሓሳብ መበል 8 ዓመት ዕረፍቲ ብፅወ ቅዱስ አቡነ ጳውሎስ ዝተፈላለዩ ምሁራትን ሊቃውንተ ቤተ ክርስትያንን ትግራይ ኣብ ዝተረኽብሉ ኣብ ከተማ ኣክሱም ተሳሊጡ ኣሎ። መሳርሕትና ሓጎስ ተኽላይ ካብቲ ከባቢ ንዝለኣኹ ሓበሬታ ሃፍቶም ገብረ ዮሃን ኣብቲ መድረኽ ተረኺበን መልእኽቲ ዝሓለፋ ሓላፊት ቢሮ ባህልን ቱሪዝምን ክልል ትግራይ ወይዘሮ ብረኽቲ ገብረ መድህን ኣብ ትግራይ ማእለያ ዘይብሎም ሓድግታት ከም ዘለዉ ብምዝኽኻር ነዚኣቶም ተሓባቢርና ምሕላውን ምዕቃብን ኣገዳሲ ኢለን እቶም ዝሓለፉ ኣቦታት ካብ ውሉድ ወለዶ ክመሓላለፉ ናይ ባዕሎም እጃም ዘወፈዩ ናይ ሕዚ ወለዶ እውን ካባና ትፅኢት ዝግበር ስራሕ ምስራሕ ግዴታና ይኸውን። ብፍላይ ሃይማኖት ኣቦታትን ምሁራት ስነ መለኮትን ኣብ ቅርሲ ዓሚቆ ፍልጦን ርድኢትን ስለ ዘለካቶም ምዝምልከቶም መዳርግቲ ኣካላት ብምትሕባር ብዙሕ ምፍጻም ስለ ትኽእሉ ብዝተጠናኸረ መንገዲ ምስራሕ የድሊ። ሕዚ ቅርስታትና ብዘመናዊ ኣታሓዛ ተደጊፎም ክዕቀውን ክለምዕንዳ እምበር ሓለ ሓሊፉ ዝረአ ዘሎ ስርቂ ጠጠው ክብል ኩላትና ዝምልከተና ኩንኩንኖን ክንሰርሐሉን ይግባእ። ዓላማት መድረኽ ኣመልኪቶም ንተሳተፍቲ እቲ መድረኽ መብርህ ዝሃቦም ዲን ኮሌጅ መንፈሳዊ ኣባ ሰላማ ቅዱስ ፍርሚናጦስ፣ መጋቢ ብርሃናት መምህር ተስፋይ ሃደራ፣ ብፁእ ወቅዱስ አቡነ ጳውሎስ ዝሰርሕዎም ስራሕቲ ብምዕቃብ ካብ ወለዶ ናብ ወለዶ ክሰጋገሩ ዝኽእል ስራሕ ክንሰርሕ ኣለና ኢሎም ናይ ኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስትያን ይኹን ኢትዮጵያ ከም ሃገር ኣብ ዓለምና ኣብ ዝለዓለ ብራኸ ዘውፅሑ ቅዱስ ኣቦ እዮም ነይሮም። ኣብ ወርቃማ ግዜ ወርቃማ ዕድል ሂቦምና እዮም ሓሊፎም ብፁእ ወቅዱስ አቡነ ጳውሎስ። ካብ ማንም ብላዕሊ እውን ብፁእ ወቅዱስ አቡነ ጳውሎስ ናይ ኩሉ ሞዴል ነይሮም። ዋላፍቲ ልምዓት፣ ዋላፍቲ ሰርሕኻ ምልዋጥ፣ ዋላፍቲ ስደት ምፅያፍ፣ ልመና ምፅያፍ ብፁእ ወቅዱስ አቡነ ጳውሎስ ኣትሪሮም ካብ ዝተቃለሱ ኣቦ ሓደ እዮም ነይሮም። ኣብ ከተማ መቐለ ፋውንዴሽን ብፁእ ወቅዱስ አቡነ ጳውሎስ ንምጥያሽ ዝኽእል ትልም ተዳልዩ ዝተዘተየሉ እንትኸውን ተሳተፍቲ እቲ ዘተ ዝኾኑ ካብ ከተማ መቐለ ዝመፁ ቆሞስ ኣባ ወልደ ስላሴን ካብ ከተማ ኣክሱም ዝተሳተፉ በኩረ ሊቃውንቲ ጎደፋ መርሃን ንዕውትነት ህዝቢ ፋውንዴሽን ኩሉ እጃሙ ከበርክቲ ይግባእ ኢሎም ብሓደ ኩላና ምስ ሊቃውንተ ቤተ ክርስትያን ኮይንና ምስ ብዙሓት ምዳርግቲ ኣካላት ኮይንና እዛ ትግራይ እዚኣ እዛ ዓዲ እዚኣ መመንጨወት ኩሉ እንዳሃለየት ግን ብዙሕ ዘይተሰርሐላ ኩሉ እናሃለዋ ኩሉ ዓቕሚ እናሃለዋ ግን ዘይተሰርሐላ ስለ ዝኾነት ክሰርሐላ ስለ ዝግባእ ናይ ኩሉ መበቆል ስለ ዝኾነት ክትዓቢ ስለ ዝግባእ በቶም ኣቦና ቅዱስ ኣቦና ዝኾኑ ታሪክ ጀሚሮም ታሪክ ሰሪሖም ኣርእዮም መንገዲ ኸፊቶም ስለ ዝኸዱ እታ መንገዲ ሳ ኣብ ዕልባታ ንምብፃሕ ኢና ቆሪፅና ተበጊስና ዘለና። ንቅዱስ ኣባታችን ኣቡነ ጳውሎስ ኢሉ ኣይሰርሐ እምበር ቅድሚኦም ይኹን ብድሕሪኦም ንዝመፁ ኣቦታት ብዙሓት ኣቦታትን ኣብዚ ንፅቡቅ ንዝሰርሑ ድማ ክትነግረሎም ስለ ዘለካ ተወለ ዝመፅ በዝሒ ዝውለድ እውን ፅቡቅ ንክሰርሕ ናቶም ርያ ኮይኑ ንክሰርሕ ነቶም ዝሰርሑ ሰባት ክተድንቆምን ሓደ ሓወልቲ ክትገብረሎምን ስለ ዝግባእ እዚ ፋውንዴሽን እዚ ኩላትና ተሓባቢርና ሚድያ ኩለይ መንግስቲ እውን ህዝበ ክርስትያን እውን ካልኦት እምነት ተቋማት እውን ኣብ ልዕሊ ብፁእ ቅዱስ ኣባታችን ዝስራሕ ፋውንዴሽን ኣስተዋፅኦ ገይሮም ቀልጢፍና ክንውድኦን ክንፍፅሞን እዩ ዝግባእ ዝብል ሓሳብ ዘለን። ብፁእ ወቅዱስ አቡነ ጳውሎስ ካብ ምክባርን ምክኣልን ሃይማኖት ብተወሳኺ ኣብ ልምዓትን ሰላምን ዘይተሓለለ ፃዕሪ ይገብሩ ምንባሮም ኣብቲ መድረኽ ብስፍሓት ተገሊጹ እዩ። ኣብ ምምሕዳር ከተማ ዓዲ ጉድም 21 ሚልዮን ብር ወፃእ ብምግባር ናይ ሓባር ኣብያተ ዕዩ ንምስራሕ ሰረት እምነ ኩርናዕ ተቐሚጡ። ብካርዱ ንዝመረፀና ህዝቢ ብኣግባቡ ንምግልጋል ብልምዓት ንምክሓስ ድማ ቆሪፅና ተላዒላ ኣለና ክብል ድማ ምምሕዳር እተ ከተማ እውን ኣፍሊጡ ኣሎ። ይርጋ ተክለ ሚካኤል
اب کلم کوایت اتگرای شرشای کل لاو مرز اتگرای بسلام او منگدی به مززامو کم اون ودب حزب ویان حرنت اتگرای به عوالا لایدم سب مسعرو حزبی تحقاسو کجالس مقنایو ززکاریم ودب حزب ویان حرنت اتگرای بل علدم تی مسعرو سعیو استجمر سرحت لمعت به مغتال زی تجمر دما به مجمر عبر توی کم زسرحون کال آتیویم نایزی مغتال تاون اب مم حدار کت معد قدم اتی استعتو قال تجبرون مجبرن زتجمر سرحت لمعت نمغتال به معلم عشرن حد میلیون بر وطای به مج ناي حبار بيت عيون مسرح لعلوت أمرار حازوان كللن أبز ترخبلو سرت إمن خرنع تغميتون كابزي بتوسخون من محدار تاختما مس انتربرايز سرحت ماي تقرأي بمتحبار 21 كيلومتر من قدوش تاوشتي كسرح تجمير اللوم زي الزرار من يوم نبرت تاختما كدب مارس عيخون دحر مارس عيخون من قستي نلم عتز قبروزو اللو من كسقاس كم زحق واسوم قليسوم مس مارس عدحا حيزنا أوزنا قرزيتن متسحت لنا بالطعم وسن يولي تحواسنا بتعم دس للي وبتعم دس للي وذي إذا معلتين ونين يرنا أنا خذقنا على تحليو معل تحليو وإنا بتعم دس تنيا بتعم من قد يتراق لو استريح هذي كيلومتر بإنتربرايز بمتحور صبوا ناي لمعة مرئية تاتي قبر للو سلازي حود حو حتى يكون أفتي ناي كتما محدار للنا أمر راح للو تصفى عوي تصفى للنا لذي بتعامي حقوس تعامي رستنيا دحر حزي كاب مرحتنا كالم اتاوت رح زي كونس تقبارينا عند اللزولو اتو منبرتي منقست تقراي نتز مروس وهزبي ناب تحت وريدون مقلقال ناب تقبار كاعتو اللو ويلوم تعامي محرار كل التقراي قال اتي ولولو بزح تساقامات نيرنئي كا تساقامات يتلا عيلة تساقامات يلعيلة كاوزم تساقامات يوم تماهيرة بزح سرح شفان كقبرية بموالو أنا معتك كاتت يا هزبي سرعتك شفني يا بموالو بتعم وصني ولي كافتن تهلك آلات دجنا يهولوا معنتي أو زي تجميرنا له هم ولا لنا دجنا قص لنا هم لنا ولا سرح أو هزقاس يهو جميرنا إني أنا بتعم وصني ولا يتحبسنا بتقول قستي بتقول هذا مسيرة مالتيو لو أسألوا لي تهويت المعت تعدي يا عبد مالتيو تقول تعدين أرنت بوت عيني بدرجي أو زي محدر أرنت محدر وتدري نير مالتي بوت عدي مالتي فزقن نايل معت هوي نايل تبود استهوين نريد نأخذ له أطيل تسرح ليت منجستي تعم تمول السير تسفع يوم اللو مالتي مس بزح تقامات حوحات كحزل الله حزب ناي حزب تقرأي تقام تقام يتويلو كحلف تماهرو نلوت إيه خمس جعاز ملء من تي مكتل كنتباء من محدار كتما عد قدوم أي تلوت بروخ بوغنم يم محدرنا أيلو بكاردو نزمرت أن حزبنا مقلقال كوريسنا تلعيلنا إنا كبلو تزاريبهم مس أقاماتنا أورد مريسنا لهم مس أقاماتنا عند حمريت نحن عندنا نحن تعبرت سب قديني كنا كحس مالتي سلزي دحر مرزع لو تقبل الأتنا مخانا كنا ملاختنا أتنا لهم عندي مدلوات كيرنا هنا نعم هنا كتما محدار هنسع حار هنسع متنا لنا إمني خالي ت من قدي 10 كيلومتر وش تاوش من قدي نسرع لنا أنا خالي عندنا نفانيه ترى سرحتي أتقال لنا مسرة المعت سرحتي نسرح لنا هنا مال سلازي زموزي للوت أجاتا تأيام منا نعنا تموزي للوت أجمعت تأيام منا عزني على خلتيو خلتيو اللي تحكت ما اللي تعبرت سبتكم تحكت ما أنا حملويت اللي كنت خان بزح سرعتك نزار هنا هزبي بفلاي من أسي أبي مرز آن نزار أي وتو فاينة نقح تسات فون زنادو أتوم مكتل كنتوا أتي أبي مرز أستر أي ونة قبل ما عتون كدق مو توي عم فريات مشلا وحسنة مجب تقرأي أبي مرقاتن أبي من كاي مخبار نابراون زل على قدس لزلوم عرسنا أبي مقبل مكل خال فريات مشلا ملينا أن مقبلنا تكنو عل يقبا أكبلو تزاريبهم مكتر اسم حدار تقرأي دكتور دبرجون قبر ميكيل دكتور دبرجون قبر ميكيل نزقلتو فريات مشلا مرقات وحسنة مقبل بزبل مري حسب أبزت خايدة مرئيت مجلاو مقب مشلا عودت أبزت خايدة الأوانيوم مبريت والدهورة توسخ حيزان لهم سفيح فريات مشلا زلوا تقرأي هزوا مشلا نمجونت كعلو أم مقبر تحت جنزاب كم زنبرة زقالو الدكتور دبرت إن جبرم كيل أبزحز أون فريات مشلا بساين سو من قد تتأنيعو بستفلا لي عين تات مقبي مقراو حبرة سب بمقبي عرس وكخيلن بوحد واقع أروت كرك من زخل بمخانو فريات مشلا بصفحات نمجونت كنت كم يجب أيلهم كم تزق أريبون زلوا نباني دبوا هين الله تحنافيس أم صريحة مولو انجرا كل عينة نابك يكون تغير يزلو سلزام مش لازم أس بدم بمنتان كنت كملا أبتغري ون بوزعي ون فرياس لزلا كيت أتقمنا عرسنا نخللو حدا فرياس ناس مش لازم مش لا كلنا
زي لما نايون كلام ده لعله كله جن زي لما نايم عينت مبتهاتون سرحهم كام مشلا تفتين سلزله أبزن نحن رئيهم سوي عم نازله أفت باني خون أفت إنجرا خون أفتهم كالوت أربع مزله واجو عري وزور رون سلزخانة كربون موليو واجاون كنيسن نالله لذي نا أفت ناي نورا مخوار ناي وعلو كده أمك لال ناي وعلو كده تساوتيل ناينا أب معراب تقرأي زركو أب حرشا استوافر وسوهافتي منقستي زحازو بصفحات فريات مشالانا يمفراي مدب بتقات قبيلهم أم مفراي موفارا موون نا أدوم قليتهم دم إنفسترات ناي منقستي مدب سميعهم تقرأينا يتأكميو إلهم نمشل أي موفيرهم سلزي تم سبهابتي تم إنفسترات أب حرشا زلو بتعمين أنا مسكنهم ناي منقستي مدب أكال ناي مكثة ونسلزخون زي هم حاد وفرينا نوصدو بربو بواغاي فلاتيو سليت بوزحي تفريم بزحنا غريم كره خول نيرم جن حزبنا منغستنا زحجز زك ساعه زونه يلمون وفيرم يم حزب تگراي كندت زفريو فريات مشلان نمغبنت اموعل تحت جنزام مهلاو زغلطو على في بيرو حرشان لمعت قطرن تگراي دكتور اتنكوت مزغو بوغنم فريات مشلا اب حرشا زل على زلا كمص خمز خل بمغلط بغصالي تنكيركا بمسرح منو ورح حرستوت نمقيارن امت تتو زمناو حرشا عبي زلا ممزغابن تسفا خمزلو غليصم تلعاوي خفال مريتنا ناي تگراي لشفون مرتي يكون بر أتاقمانا خند تفرعتنا لمتن عين برن زي تحدث أجمع تعيو لتتتك أماي بالمتش ملكع أي قرر نيرو خال أي أفت مهرتون للنا جنزة وتعمل الورا دينيرو خمزي نايدخا ليت أكم جرنا أنا حاسو أبتعودة رخيبنا عز الزرار بنا يوم وجنات بوجنم فرعت مشلا أبستفعل على عينة مجبي أمو على استجمر جمارو وحسننا مجوم كرجاج تسلم تسفى خمس حدرو قالت أم وصلنا يو أف سنداي نا خلاص سجن إنام لمين نامتينا ما يخابينا عينة كمين إيرنا كيف حد جميرة جن أو خابينا لله هفتي كلنا غير كنت كمل لنا ناي ما خلاي زوازلو ناي ماشلا عليت ناي دو زلو ماشلا عليت بمنصع لوون حساب زغارا ناي عداغا متاسسارون حبرت سبناون زي تصقما ماشلاس كاب نقزن كاب غدغادن وطيئو د ايكونومي اون تب حرستاينا كمعول زخل بايتا زفطر ايو نغتل لنا تملكتين كلن بانك تاتنا عسر تحموش عمتات زيتن كساقص حساباتنا ببهيرا وبانك كركبا كم زيت أززات حبيرون كلن بانك تاتزها قرر بعماوي لن تخفيتهم نعسر تحموش عمتاتن لعليقون حتو بعالوان النتكي كربلهم زيت أنحو تخفلت حساباتنا ببهيرا وبانك إتيبيا كركبو كم ستوسانة حبيرو لهم كلن بانك تاتنا قدي أبسرح نزركب عسر تحموش لعليقون نزخونا قزة حتو يقبأ نزي كربلو تخفال حسابنا ببهيرا وبانك مساركبا قبل على زهافتت حتى تنتحقي كم زي كربلو دما اتزوات اما مرحيكا مزدنگيو تاقالي توزلوم اتحساب زخفته والكاسب كركبالو بزخيل ادراشان سلكن اتساو عيد كقبر تتبيت كامز قبرن باعل حساب دما ابوش تتيس عام عالتات تزاي كاريبون اتتخفالي حساب كابحا موش ورح جميرو بيهراوي بانك نزيلو ابزخفته حساب بانك نايمتو حلافنات كامستان برو دما تملكي تولوم نايتي زركب تخفالي حساب ولا دما نتون بانك تات نقدي كتك امالو كامز تفقد دما زت حبرن تخون زخمز عينتنا للع تحموش عامتات كي تنكسق سوط سنحو تخفلت حسابات دماء البنك نقدي إتابيع ببزحي كركبو كمزق الدمائيو تحاب يرزلهم نابزينو تعادك سقر نيجيريا ماخل قطبا نيجيريا زخونت كتما ليغوس بمخنيات لبدا فيروس كورونا تزحيلو زنبر قطبا نمن نغقاح زحقزوا ماخلات السينما مزوتر سبورتن كالوتن كم تخفت علاو جيرا اما حدر كتما ليغوس باجاجا دي سانمو كلو كم زحبرو ماخلات السينما مزوتر سبورت جيمن اقول كرم مدلات تغيرلو مداغم كخفتو كم زخلون ادلاي زبلت انك اغدما كقبرو كم زقبانا تحساسي بوم يخنن برتو ماخلات سرح كجمرو كرم لبدا فيروس كورونا مقطمو
ዘተኣናግድዎ ካብ ዝነበረ በዝ ሕሰብ እንተይኮነስ ሲሶ ናይቲ ዘተኣናግድዎ ዝነበረ ሰብ ጥራሕ ክኸውን ከም ዘለዎ ድማ ኣገንዚቦም ኣለዉ። ብዘይካዚ ኣብያተ እምነት እውን ጥንቃቐ ብዝተመልኦ ገባብ ተኸፊተን ግልጋሎት ንክህባ ከምዝተፈቅደ እዩ ባጃጃዴ ሳንዎ ሓቢሮም ዘለዉ። ይኹን እምበር ኣብያተ መስተ፣ ክበባት ምሸት፣ ማእኸላት ማይ፣ ጸሎትን ኩነታት ክሳብ ዘይተፈልጠ ግዜ ግን ሕዚ እውን ተዓፅን ከምዝፀንሐ ድማ እቶም ኣመሓዳሪ ዕላው ገይሮም። ማእኸል ምክልኻልን ምቁፃርን ሕማማት ኣሜሪካ ኣብቲ ሃገር ክሳብ 1 ጥቅምቲ 220 ኣቆፃፅር ኣውሮፓውያን ክሳብ 218,000 ሰባት ብሰንኪ ቫይረስ ኮሮና ሂወቶም ክስእሉ ከም ዝኽእሉ ተንብዩ። ኣብ ካልኣዩ ሰሙን ወርሒ ጥቅምቲ ካብ 3,000 ክሳብ 7,100 ሰባት በቲ ቫይረስ ምክንያት ሂወቶም ከምዝሰኣኑን ብሓፈሻ ክሳብ 1 ጥቅምቲ 220 ኣቆፃፅር ኣውሮፓውያን ድማ ቁፅሪ ሞቲ ካብ 207,000 ክሳብ 218,000 ክበፅሕ ከም ዝኽእል እዩ ፀብፃብ ሃገራዊ ትንበያ ኣሜሪካ ኣመልኪቱ ዘሎ። ኣብቶም ዝቕፅሉ 4 ሰሙናት ኣብ 6 ግዛኣታት እቲ ሃገር ሓድሽ ብቫይረስ ኮሮና ዝመውት ሰብ ከም ዝንክውን እዩ ድረገጽ ማእኸል ምክልኻልን ምቁፃርን ሕማማት ኣሜሪካ ሲዲሲ ዕላዊ ገይሩ ዘሎ። ኣብተን ካልኦት ግዛኣታት ዝህሉ መጠን ሞት ግን እንታይ ከም ዝመስል ዝተዋሃበ ግምታዊ ትንበያ የለን። ኣብ ኣሜሪካ ክሳብ ትማሊ ምሸት ቁፅሪ ብቫይረስ ኮሮና ዝተተሓዙ ሰባት ልዕሊ 6.7 ሚልዮን እንትበፅሕ ልዕሊ 199,000 ሽሕን 200 ድማ ሂወቶም ከም ዝሰኣኑ ድማ ፀብፃብ ዩኒቨርሲቲ ጆንስ ሆፕኪንስ ኣመልኪቱ። ኣብ መወዳእታ ዜና ዓረፍቲ ሱልጣን ሃንፋሬ ኣሊሚራህ ዓፋር ካብዚ ዓለም ብሞት ተፈልዮም። ሱልጣን ሃንፋሬ ኣሊሚራህ ብዝሓደሮም ሕማም ምክንያት ሕክምንኦም ክከታተሉ ድሕሪ ምፅናሕ ኣብ መበል 74 ዓመቶም ካብዚ ዓለም ብሞት ተፈልዮም ኣለዉ። ሱልጣን ሃንፋሬ ኣሊሚራህ ካብ 204 ዓ.ም ኣትሒዙ ክሳብ ዕለተ ሕልፈቶም ሱልጣን ህዝቢ ዓፋር ኮይኖም ኣገልጊሎም እዮም። ሱልጣን ሃንፋሬ ፕሬዚዳንት ብሄራዊ ክልላዊ መንግስቲ ዓፋር ኮይኖም ዝመርሑ እንትኸውን ኣብ ኩዌት ድማ ኣምባሳደር ኢትዮጵያ ኮይኖም እውን ንሃገሮም ኣገልጊሎም ነይሮም። ስነ ስርዓት ቀብሪ ሱልጣን ሃንፋሬ ፅባሕ 11 መስከረም 2013 ዓ.ም ኣብ ከተማ ሳይታ ኣብ ሃዳሌ ጉራ ከም ዝፍፀሙን ቢሮ ኮሚኒኬሽን ክልል ዓፋር ኣፍሊጡሎ ክብል ኢቢሲ ፀብፂቡ። ተመልከተና ብኣዮ ገንዘ ሓስኩም ዜናታት ዛዚ መለኹ ናብ ፀብፀባ ስፖርት የከስገረኩም ሓየሎም ኪሮስ። ሰላም ጣን ሃበለይ ድሓ ንደ ፀኒሕኩም ክብራትን ክብራን ተመልከትና ካብ ብድምፅያነ ቴሌቭዥን ዜና ስፖርት ከም ሰብ ክቐርብዮም በትና ውሽጢ ዓዲ ሕብሬታ ክጅምር ብሽክሌታ ትግራይ ኣብ 1980ታት ውዕውዕ ምንቅስቓስ ከም ዝነበሩ ተገሊጹ። ነዚ ዝገለጸ ነበር በዓል ሙያ ቅድድም ብሽክሌታ ኣይተ ገብረ ስላሴ ኣለማዮ እዩ። ብርሃን ተስፉ ኣዘራርባቶም ከም ሰብ ይቐርብ። ቦላታ ኣብ 11 ቦላታ ምውቃዕ ጀሚርና ሕዚ ኣብ 11 ቦላታ ምውቃዕ ብጀመርና እክለ ኣንደኛ ተወፅኡ ኢልካ ሰብ የወፍ ነይሩ ብጣዕሚ ወፈያታት ነይሩ ይጥቀሙ ነይሮም ቶም ተፃወቱ እውን እና ብይታት ነይሩ። ካልኣይ በዓሉ እውን ኣባጊዕ ገዜና ቶም ውልቀ ሰባት ዝሃቡና ሊሚቴሽን ዝበሃል ፀዋታ ጀሚሮ ነ ኣብ ኤርትራ ርእ ዝመፃኹ ማለት እዩ ሊሚቴሽን ሴንስታይ ማለት እዩ 30 ይኮ ድሞ ብሓንሳ ኣብ ቦላታ ሓደ ሰብ ይተርፍ ደሪ ዝወፅእ ከምኡ እናበለ ክስካዕ ሰለስተ ሰብ ዝተርፉ ይፃረ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ግን ኣባጊዕ ይሽለውን ኣውደ ዓመት ከምኡ ዓይነት ፀወታ ውን ነይሩ እና ውዕውዕ ነይሩ ማለት ደስ ይብለካ እዩ ነይሩ ይስሕበካ ብምሉ ብታ ፅርክያ ዝኩሉ ፀሓይ ተገቲሩ ዝውዕል ከም ንግቦ እቶት እውን ነይሩ ሽዑ ማዓት ገንዘብ ስፖርት ኮሚሽን ዘእቱ ነይሩ ብሽክለታ በቃ ትኬት ነይሩ ቅርሺ ክልተ ቅርሺ እየን ነይረን ክን ዝኩሉ ሰብ ቆሪፁ ክኣቱ ከሎ በቃ ማዓት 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 ዝኾነ ገንዘብ ዝኣቱ ነይሩ ከምዚ ሕጂ ናይ ኩዕሶ እግሪ ክንዶ እኳ ይኮነን ግን ክንዲ ፍርኩስ ተእቱ ነርካ ኣብ ካልእ እቶት የለ እግሪ ኩዕሶ ንረዋን ርስ የለክ ዘለዎ እና እዚታት እዚ ሲስተማት እዚ ከምኦም ዝኣመሰሉ ፅዋታታት ምምፃእ እቲ በቢ 10 ራውንድ ቃጨል ምድዋል ወይ ቦላታ ምግባር ነቲ ህዝቢ የቀሳቀሶ ነሩ ናቲ ስምዒት እውን ሲደፎ ነይሩ ሰብ መን ቀዳማይ ወፂእ ንክብል ከተባብዕ
تخنچبچب تخزلل كورن خوك ما ازغونه سمعيتات يرجعوا نبشكليتانيا صقابو غبر مريم حاوشو قالو تقدادمت ستات فلوم علم لخوان ودرات بشكليتات مالت سالي تصمالو اب طاليان اب استخايده 191.5 كيلو متر رحقه الشفنه ناي حد مع توردر جيرو ديل ابيمينيو صقابو غبر مريم مولو كنفيلو ونغاشال ساتفوم ليون بزمسرات استان هايتر ليون اليزاندرو كوفي روبرت ستانارد كاب قدم اكساب ساكم زوتو كاب برو سانكلينج دوت كوم زرقبنا حبريت ساي ملخص مولو كنف كاب غانتا نيبوديل كو وان بروفينس مبل 36 درجه حيزون تزازم صقابو غبر مريم دما كابغانتا ميتشل تنسكوت مبل 48 درجه حزو درزازميم ان تي تي كونتيننتال سانكلينج تيم وكيلو ساتفه نغاشايلو دما ودرو كزازمي خالن ابزور در 158 تنقلادم تساتفون تقونو اتم 46 غن ودروم كزازمي خالون قبضو توسخي ابزور حي بعالم لخا ودرات تصميدات ركب يرتسفومون تمالي اب بلجيم بستخايدن احد مع التقدم مبل 31 درجه حزازازيمم قدم حدثمون دما اب فرنسا ودر سايكلست فيمينين انترناشنال انات ساتفت كم زقنيت يذكر اب موداتا دما حصرت زيناتات زور كن ركبرات ملكتنا غانتا توتنا مسبر ننبر تصوتي اغارز بيل بلقح مسمر تلخلي سيرجيو رغولين دما بوال حمش عامت كم زفر مسمع الله وغيرام قد مشوعات عامت كبروشن بزخون واغا ناب سانتياغو بيرنابو توغازو صبقت وانا زحلف بيل كاب 4 عامتات ناب زغن بقعتو وريدو بدغفتا غانتاون تصلو يصنح منباري ذكر زحلف عامت ونا بچانات غانتان مصنبار دارغا طاط وديو منبارو ذكر يحزغن ناب نبر غانتو اسلطانيون تمليسو بوعل لقح حد عامت ناب غانتا سبيرس تصمبيرلو خالق مسمر تلا خالي غانتا ريال مدريد غندما بلقح حب غانتا سيفيا صنح سيرجيو رغلنون بعلي نابتا غانتا سيصنبره تصوت قوينلو ود 23 عام سيرجيو رغلن قطر 3 مال استوها بو قوينو اتي ناي كورانتاين غزيو مسزازم دما نابتا غانتا صنبري تصبا هيلولم اب سمون نتياغو الكانترا زفرمت غانتا ليفربول دما تمالي ان دياغو جوتا ب 41 مليون بوند كاب غانتا ولسم افري ماتولا اب مسمر متقعد صوت بورتغالا ود 23 عام دياغو يتا ول 15 عام كن سفر مدما تغلي يصلو كبراتن كبران تملكتنا زين سبورت زيات مليرم حريم كيرو شابركم صنح بروح مع التمني كاب تلفزيون دي دبليو انترناشنال نسع استودالو زيناتا تابزاز من لنا نمكتالكم كبرتابلنا زيناتا سلم غبرم ساعتكم صنح بروح لتقونلكم تمني لنا سلام.